نوکتریں حال ءَ دلگوش کنیں، ہرنائی ءِ دمگ زرغون گھاٹ ءِ کوئلہ ءِ کان ءَ پترتگیں سئے کوانجن مرچی پنچمی روچ گوزگ ءَ ابید ہم کشگ نہ بوتگ اَنت۔ کوئلہ ءِ کان ءَ زہریلی گیس پر بوگ ءِ سبب ءَ تراک بوتگ، تراک ءِ سبب ءَ کوانجن چیر ترتگ اَنت۔ کوئلہ ءِ کان ءَ گیس پر بوگ ءِ سبب ءَ ریسکیو آپریشن ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ اے صورتحال ءَ ما شمارا ٹی وی اسکرین ءِ سرا ہرنائی ءَ چہ پیش دارینگ ءَ کہ مرچی پنچمی روچ اِنت، سئے کوانجن انگت ءَ کشگ نہ بوتگ ءُ کوئلہ ءِ کان ءَ زہریلہ گیس پر بوگ ءِ سبب ءَ تراک بوتگ۔ تراک ءِ سبب ءَ کوانجن چیر ترتگ ءُ ادا ریسکیو آپریشن ءَ بھی ہمے سبب ءَ جنجال پیداک بیگ ءَ اِنت۔ ہرنائی ءِ دمگ زرغون گھاٹ ءِ کوئلہ ءِ کان ءَ پسیتگیں سئے کوانجن پنچ روچ گوزگ ءَ ابید ہم آ کشگ نہ بوتگ اَنت۔ کوئلہ ءِ کان ءَ زہریلہ گیس پر بوگ ءِ سبب ءَ تراک بوتگ، تراک ءِ آسر ءَ کوانجن چیر ترتگ اَنت۔ کوئلہ ءِ کان ءَ گیس پر بوگ ءِ سبب ءَ ریسکیو آپریشن ءَ ہم جنجال پیش کایگ ءَ اِنت۔ شمارا ادا اپڈیٹ ءَ دئیں کہ مروچی پنچ روچ بیتگ، سئے کوانجن انگت ءَ کان ءَ چہ، کوئلہ ءِ کان ءَ چہ کشگ نہ بوتگ اَنت۔ آیانی زندگ بوگ ءِ بھی ہچ حال نیست۔ ہرنائی ءِ دمگ زرغون گھاٹ ءِ کوئلہ ءِ کان ءَ پسیتگیں سئے کوانجن پنچ روچ گوزگ ءَ ابید ہم کشگ نہ بوتگ اَنت۔